کار۔ ترا مرچی چون ئے تو سر ءَ بر ءَ ہبر کنگا ئے؟ بلکہ ترا جن ءَ گپتا۔ ارے تو آ روچ کی لٹاں بیال ئے، من ترا شر ٹپے۔ ما گوشت تو اسپتال ءِ تاتانی سرا ئے وا۔ تو اتکے مرچی ما تئی شکار ءَ اتکگاں۔ بیا وڑ دیما کنز۔ ترا مرچی من ہنچیں مشتی بجناں، اگاں تئی دتاں در نیاتکا وڑ من شتریں مردم نیستا۔ تو بیار تینگو، اے گلڑا منا چی کن؟ برو علینگ پپ کوئی۔ کنزے وڑ باریں بیائے، بسم اللہ کنے۔ ایکشن۔ کاندگو ہے۔ ہرکا تو کاندگو ہے۔ وارث بھی کاندگو ہے۔ ہاں، ہاں، بھائی، کہیں سوال نہیں ویسے بھی۔ وہ ڈائریکٹ کاپے تو۔ ہاں، وارث، واہ، مشتل آواز دے گی۔ ارے، ساؤنڈ بھی واشی آ، اوکے۔ آواز پیدا کے؟ دیما کے۔ اے نہیں، اے ناصر کے بہت ہی۔ بیا، بیا، بیا۔ شکار کتا ما۔ نہیں تو بات پاد نہ آ نا۔ وارث، تو ترا سنی دیول سمجھو ترا تو۔ آؤ، دور، دور۔ غلام نے عزت ہے۔ غلام شکر کپتا۔ بلے افسوس ہمیں ناتپاکی سببا ما پشتا پش کپتی۔ گپتا ریکارڈنگ۔ ریڈی ہے؟ بلے۔ ایکشن۔ پشتا پش کپتی تو، او کند۔ پشتا تو پشتا پش کپتی نہ گوشگو ہے تو۔ مکے تو زوراور بی بی۔ تو پاکی دیما اوشتا۔ بلے۔ برکت جان بکنا۔ برکت، مروچی من زانت، ظلم ستر زوراور بہ بی، بلے تپاکی دیما اوشتات نہ۔ زور۔ او، المرتا۔ برکت میر۔ مجھے ناکے بستا۔ برکت بیا میر مارا کو بجنی۔ او، مجھے بلوا چیا۔ برکت میر، بیش گیر شے مر کوش۔ او مرتے بر وارث ما جا۔ گڑا بیا، دیما ایوکا من ترا رنگ جناں۔ زمن لائبوک بنائے نے، ہاں؟ ہیں؟ ترنے بڈا گو، ہاں؟ کجے؟ اشی، اشی۔ کٹا کدی کانٹ پر بھی؟ اے بلائیں ٹر دروگ بانتے۔ کٹی پتی بلش کانٹ رنگ جتگا۔ کٹ سرا، کٹا رنگ جتا ما کٹا۔ ریڈی ہے؟ ایکشن۔ وارث جان، منی دپ رد کا۔ کوٹا رنگ جتا، کانٹا رنگ نہ جتا۔